ملير کان خبر شامل ڪيون پيا مشتاق گبول جي رپورٽ مطابق C E O Mohmand Alamgir national productivity organisation جي هدايتن تي N P O regional office Karachi جي زير اهتمام سمارٽ ڪاليج معمار ۾ پروڊڪٽي آگاهي واڪ منعقد ڪئي وئي. واڪ جي اڳواڻي عبدالجبار راٺو نائب صدر consumer association of Pakistan Umar Haider, صدر تنظيم Alfalah Karachi Zulfiqar Ahmed, head smart college Karachi Moazzam Ali Ghumro, regional head national productivity Karachi ڪئي. واڪ سمارٽ ڪاليج کان شروع ٿي معمار هائوسنگ ٽائون سروس هال کان ٿيندي واپس سمارٽ ڪاليج معمار وٽ ختم ٿي. شرڪت ڪندڙن جي هٿن ۾ پروڊڪٽي جي آگاهي جي حوالي سان بينر، پلي ڪارڊ ۽ پينا فليگز هٿن ۾ کنيل هئا. واڪ ۾ سماجي اڳواڻن غلام مصطفيٰ عباسي، محمد سليمان آگرو، محمد سچل وڌو، عمران حسين، محمد ادريس، عمر ادريس سميت استادن، شاگردن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي شرڪت ڪندڙن نيشنل پروڊڪٽي آرگنائيزيشن جي ڪوششن کي ساراهيندي چيو ته اهڙيون سرگرميون ملڪي پيداوار ۽ معمار لاء مفيد ثابت ٿينديون ۽ ملڪي ترقي توڙي خوشحالي لاء پروڊڪٽي ڌيان ڏيڻو پوندو.